میرے پیغمبر دے معجزے اللہ پاک نے میرے آقا نو بے شمار معجزے عطا فرمائے نے تے گل آ گئی زلفاں دے میں تھوڑا ذوق دوبالا کر دیواں تھوڑا جذبہ تازہ کر دیواں توجہ زلفاں مدنی دیاں کھل جاون جد نازل ہوندا قرآن زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں کھل جاون جد نازل ہوندا قرآن زلفاں مدنی دیاں اوئے نا زلفاں تو میں جند واراں اوئے نا زلفاں تو میں جند واراں حسنین دیاں نے مہارا حسنین دیاں نے مہارا کھل جاون جد نازل ہوندا قرآن زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں کھل جاون جد نازل ہوندا قرآن زلفاں مدنی دیاں بڑا پیارا جملہ توجہ فرمایا جے اوئے نا زلفاں دا جیڑا چیرے ساری دنیا اس دی اسیرے اوئے نا زلفاں دا جیڑا چیرے سارا جگ اس دا اسیرے کھل جاون جد نازل ہوندا قرآن زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں کھل جاون جد نازل ہوندا قرآن زلفاں مدنی دیاں اوئے نا زلفاں دی جیڑی پگ ہے اوئے نا زلفاں دی جیڑی پگ ہے سوا لکھ نبیاں دی لج ہے اوئے نا زلفاں دی جیڑی پگ ہے سوا لکھ نبیاں دی لج ہے کھل جاون جد نازل ہوندا قرآن زلفاں مدنی